ابا ڪل پڙهو ابا ڪل پڙهو. ابا چپن جيڪا رب جي رضا. قبول آ ابا. ابا چپن جيڪا رب جي رضا. قبول آ. ابا مرحومه کي ٿيو ڇا ابا؟ ڪاڪا ڪوڏو چڱي ڀلي هئي. ڇڙي اهو ڇاتي ۾ سور، ڄنگهن ۾ سور، بخار، نزلو، زڪام، ڇاتي وتل هيس ٻيو پاسي ۾ سور هيس. بس ٻيو ٽيٽو لڳي پئي هئي. بس ابا پوء حق تي وئي آ. هن ويچاري جو به ڪو ڏوهه نه هو. پنج وقت نمازي ڪاڪا هميشه هر دم وضو ۾، تسبيح ته هٿن مون ڪڍندي ئي نه هئي. ابا اهي ڪوڙ وڃي تون ٻئي ڪنهن سان هڻ. تون مان کي اڃا نه سڃاڻين. تو واري پڻهين سان مان جا جوڙ هوندا ها. اسان لوڊي گڏ ائين ٽڙڪا هوندا ها، تاس کيڏندا هئاسي. پوء اها تو واري ڏاڏي وسائي اسان کي ٻارن کان پڪڙائي کٽ جي مني سان ٻڌي ڇڏيندي هئي ته مان توهان جي ابا گهر جو ڀاتي آهيان، مان سان اهي ڊز ٺاهي نه هڻ. سخت هئي ٿوري، باقي دل جي صاف هئي. ڇڏ ابا، ڇاڪان ٿو مرحومه جي تڏي تي گلا ڪرائين مان کان. شل جنت به الله ڏيس، مان کي لڳي نٿو ان جي پرڪارن مون. باقي رب رحيم رازق آ، گناهه صغيرا ڪبيرا معاف ڪرڻ وارو پالڻهار آ، متان ڏيس به ڪهڙي خبر ابا. آئي ملياڻي آئي ڪن نه اڃا؟ ها ماسي آئي آ. آئي جلدي وٺي اچينس ته اچي چاچي کي ثواب ڏي. ميت کي گهڻي دير رکڻ به چڱو ناهي ڌيء. السلام عليڪم ورحمة الله وبرڪاته. وعليڪم السلام ورحمة الله وبرڪاته. موران ڪاڏي وئي؟ ادي اهو مان کي زمزم جو پاڻي آ، عطر آ، اهو ڪفن مان کي آڻي ڏي ته هن کي غسل ڏئي وري مان کي ٻئي هنڌ وڃڻو آ، مانجا گراهڪ بيٺا آهن گهڻا. تون غسل ڏينس ته مان جلدي ۾ ڪفن سبائي ٿي وٺان. اڃا نه سبايو اٿو؟ مانجو ٽيم تان ضايع ڪندؤ. مانجا ميت کوڙ پيا آهن، جلدي ڪيو. ڇوڪريون لٽو جهليو ته مان هن کي غسل ڏئي وٺان. ها لٽو جهليو. او چاچي اسان کي به ٿورو ڇنو ڪيون نه وڃ. او چاچي او ولر جي ڌياڻي. چاچي مان کي ڪهڙي نانگن کاڌو مان توکي سوڙيو پٿرڻي ڪڍي نه ڏني. او اسان جي ولر جي مالڪياڻي. صبر ڪر ڌي مورا صبر ڪر. چاچي اسان کي عمرين جو وڇوڙو ڏيون ٿي وڃي. ادي چاچي هاڻي موٽي ڪو نه ايندي. سڪينه مان کي چاچي موٽائي آڻي ڏي. او ادي مورا ڏاهي ٿي ويل ناهن موٽندا ادي. آئي مورا ڏاهي ٿي آئي تان جو ڪهڙو گنج کڻي وئي آ. هئي هتي ته پنهنجا ٻچا پالي وئي تان ڪا گنج ڪمائي وئي. هاڻي هو ويچاري وڃي ٿي ان جي ٽيم پوري ٿي وئي آ تهان دعا ڪيوس. او مانجي مٺڙي امڙ او مانجي پرديسڙي امڙ مانجو پاڙو ڇڏي وئي آ. مان کي عمرين جو وڇوڙو ڏئي وئي آ. او مانجي ولر جي مالڪياڻي. امان مان سان اٿي ته ڳالهاء، مان ڪنهن سان ڳالهايان؟ او مانجي پراون کي پنهنجو ڪرڻ واري. او مان چارئي ڪنڊا ڳوليان، مان توکي ڪاٿي ڳولي لان؟ آئي مورا صبر ڪر صبر، صبر جن جو سير تير نه گسي تن جو. دلبري گهر مان کي کائڻ ڪاٿو اچي، تون وري مان کي پهاڪا ٿي ٻڌائين، شڪي به نٿي ٿئين. حيا ذري هجئي ته ڍنڍڪار ڏئي رو، تنهنجي سنگتياڻي توکان موڪلايون ٿي وڃي. حالي مان نه روئيندم، مان گهر وڃي ڍنڍڪار ڏيندم تيز تيز سان. وڃي ڪنو مل دلبر پنهنجو، اسان کي ته روئڻ ڏي. رند ماڻهن ۾ بدنام ته نه ڪراء. ماڻهو ڇا چوندا ته مورا سس جي مرڻ تي به نه رني. او مانجي جيجل امان تنهنجا ڪهڙا دڳ نهاريان، ڪهڙيون واٽون نهاريان. وڌي ڪپهه وانگي اڇي لڳي پئي، نور هوس منهن ۾. آئي نڀاڳي کي اهو ڪريم هڻي سمهڻ جي عادت هئي. ٿڦي پوء سمهندي هئي. دلبر ڪريم ته ٻوٿ کي هڻندي، هن جا پير به چمڪن پيا، تجلا پيا ڏين. سڄو بت اڇو اڇو ڄڻ کنڀ هوس. نيڪ نمازڻ هئي، ڄڻ منهن تي مرڪ هئس. کلندي ڳالهائيندي وئي. جڏهن جو دم پرواز ٿيس پيو، مان چوڻ لڳي مانس، چاچي ڪلمو پڙهه. ته مان کي چوڻ لڳي، ڀلا مان مسلمان ناهيان ڇا؟ ڪلمو پڙهيو اٿئي، ڳالهائيندي کلندي وئي آ، سڄو ڪلمو پورو ڪري پوء دم ڏنو اٿئي. الله انهي ڪلمي جي صدقي متان جنت ۾ جاء ڏيس، باقي مهانڊو نه هيس. مان انهي اڇي وگ کي دوزخ جي ٽانڊن ۾ ٻرندي ٿي ڏسان، وري اتون حقو ڇڪيندي ٿي ڏسان. توبه ڪر دلبر دائي، متان ٽوڪ وٺئي، تون به اڄ الائي سڀاڻي. آئي اها وائي ته نه ڪڍ، مان اڃا هن جا جماڻا کائيندس، بريانيون کائيندس، فروٽ کائيندس، ايئن نه جو مان هلي وڃان، اتي مان کي ميار ڏين ته تون دلبر مان جا جماڻا به نه کائي آئين، تون وري مان سان دعويٰ ٿي ڪرين، پوء مان هن جي مياري ٿي پوندس نه. توکي به وات ڪونهي، چئجانس موران جماڻا ڪيا ئي نه ته کائي ڪاڏهون اچان. جهڙي ڪرڻي تهڙي ڀرڻي، جهڙي نيت تهڙي مراد. توبه بک وٺي وئي اٿو. ايترو ڪيو جو سڀاڻي مرو ته ڪو جماڻو خيرات ته ڪريو. بس دلبر تڏي تي ويهي بيان ڪڍڻ جي هوشيار آ، باقي نه تو ۾ ڪو افعال آ نه تو ۾ ڪو ارڪان آ. ماين کي ٻار به اوڪي ڌوڪي تي ٿي ڄڻائي. غريب شي پئي آ مان وانگي مان به نٿي چوانء نه ته ٻڌايانء ها. ڇڏ جهڙن کي راڪاس برباڪاس، سسڻي کي ڪوسو ڀت کارايان، دعا ڪرينس ته ٿرو بهشت ۾ اڇلينس، دوزخ کان ٽري ٽارو ڪري. زمزمه جو پاڻي آ اوڪي. موران ڪاڏي وئي ادي جود ڪر زمزمه جو پاڻي کڻي آ، عطر کڻي آ، ڪفن کڻي آ ته مان هن کي غسل ڏيارائي. وري مان کي ٻئي هنڌ وڃڻو آهي معنيٰ گراهڪ بيٺا آهن. نه ڀاء بيٽري لو آهي جلدي ٿي وڃي اوڪي. موران ڪاڏي وئي ادي جود ڪر مان کي زمزم جو پاڻي کڻي آڻي ڏي عطر کڻي آڻي ڏي ڪفن کڻي آڻي ڏي ته هن کي غسل ڏئي مان ٻئي هنڌ به ويندس ٻئي هنڌ به مان کي سڏ مليل آهي. نه ادي ڏڏي هئي. هن کي جيڪو گوڏي جو سور پيو هو، انهي هن کي ويهاري ڇڏيو، نه ته اها هن جي پتڪ پتڪ هوندي هئي. هاڻي نه کلائجو ڪوئي به. نه ادي ڏڏي هئي. هن کي جيڪو اهو گوڏي جو سور پيو، انهي هن کي ويهاري ڇڏيو، نه ته اها انهي جي پتڪ پتڪ هوندي.